እንታል ፍቅሪ ወላዲቴ ጋር ተዘከሪ አጥዬ ማማ እንታል ፍቅሪ ወላዲቴ ጋር ተዘከሪ ወላዲቴ ጋር ተዘከሪ አጥዬ ማማ እንታል ፍቅሪ ወላዲቴ ጋር ተዘከሪ አደዬ ማማ እንታል ፍቅሪ ወላዲቴ ጋር ተዘከሪ ወላዲቴ ጋር ተዘከሪ ከመለኸ ፍቅሪ ከመለኸ አበሊ ማማ አዲት ያንተ ውለት ሽብሊ ልበረዳ ሳይታ ዳዕዳዕ ዝብል ኣውሊ ወቢቱ ሕቆኺ ተቐይሩ ምስሊ ሃገረይ ዝበልኪ ጉልበተይ ንገድሊ ብብኺ ጎንፆ ደብተር ናይት መሃሊ ብብኺ ጎንፆ ደብተር ናይት መሃሊ ወርቂ ክበሎ ስፈን በባጉዱ ክሳድ ክየዳውኪ ኣበሎ ማዕተቡ ውሽና ስትራሬን ሃዝኪ ሓሊቡ ንፋስ ክደት ጓና ማዳኺ ኣድሪቡ ዘትረኽዮ ኣብቲ ንብረት ምስገንዘቡ ንዓድኺ ኪቡ ቅራቡ ንዓድኺ ኪቡ ቅራቡ አቴ አቴ ታስምኖ ተውርዲ ከምብሪ ደቀይ ትብሊ ክትኣትዊ ክትወፍሪ ኣዋርቕ ስልማት ንገድሊ ተዓኹሪ ዝተውሃብክዮም ሃያ ንሃገር ክትወፍሪ ኣደይ ኣደይ ንእስነት ኪን መርዓ ዝኸውን ንሓዳር ንፍቕሪ ንኤርትራ ወፍኽዮ ጉልበትኪ ድኻም ፃዕሪ ኣደይ ኣደይ ኣደወይ ውላድ እንተተሳእነ ዝሕዘል ጠዋሪ ኣለናልክ ኣለናልክ ደቅኺ ሕሳስ ልደይ ምስ ፍኽሪ አደዬ ማማ እንታል ፍቅሪ ወላዲቴ ጋር ተዘከሪ አደዬ ማማ እንታል ፍቅሪ ወላዲቴ ጋር ተዘከሪ ወላዲቴ ጋር ተዘከሪ ጨርቂ ዕርቃን ጎይተል ስኞራ ስኞራ ስራሕ ናቦም ጎኺ ናብታ ኼባ ሰውራት ምእንቲ ተዓዲ ምእንቲ ኤሪትራ ኪልክዮ ማማ ትብታት መሪር ኩራት ሚላኖ ቦሎኛ ሮማ ዝነበረ ናይ ትማል ንኡሳን ሎሚ ይዘከራ ናይ ትማል እንደባ ሎሚ ይዘከራ እቲ ጉያ ጉያ ዘለብ ምስቲ ግዜ ባቡርና ፋፄ ሜትሮ እናተጓዕደ ዓይኒ ከይተዓፅዑ ብርኪ እናረገዘ ትንፋስ ዘይህብ ስራሕ ጨሚሩ እናሓዘ ዋላትን እሽቶ ኣዚ ዝተወልደ ሓደይብን ኩሉ ፍቕሪ እናተከዘ ሃገሪብን ኩሉ ፍቕሪ እናተከዘ ዋላትን እሽቶ ኣዚ ዝተወልደ ሓደይብን ኩሉ ፍቕሪ እናተከዘ ሃገሪብን ኩሉ ፍቕሪ እናተከዘ ዋላትን እሽቶ ኣዚ ጎበዘ ኣደይብን ኩሉ ፍቕሪ እናዘከዘ ኣደይብን ኩሉ ፍቕሪ እናዘከዘ ኣደይብን ኩሉ ፍቕሪ እናዘከዘ ኣደይብን ኩሉ ፍቕሪ እናዘከዘ
ሕራይ ሰላም ሰላም ተኸታተልቲ መደብና መደብ ደቂ ሓደ ልቢ ከመይ ውዒልኩም ከመይ ኣምሲኹም ከምቲ ልሙድ ሰላም ከንትብሉኒ ተጣራጢረ ኣይፈልጥን እቲ ምንታይ ሰላም ዝዘርእ ሰላም ክዓፅት ባህር ሽ ዝኾነ እዩ ኣብ ዓለም እቲ ዝኸበረ ሰላም እዩ ንሰላም ክቡር ዋጋ ዝኸፈለ ህዝቢ እንተሎ ህዝብና ህዝቢ ኤርትራ እዩ ስለዚ ሰላም ከምትብሉኒ ኣይጠራጠርን ሕራይ በዓል ተኸታተልቲ መደብና መደብ ደቂ ሓደ ልቢ ናይ ሎም ውሸት ኣርእስትና ከምዛ ትሪእዋ ዘለኹም ሕፅርን ፅፍፍን ዝበለን እዩ ንዓሻ ደርጉሓሎ ንለባም ኣምተሉ ከም ዝበሃል ንዓኹም ንእሽተየ እምት ዘብለልኩም እቲ ርእስቲ ከዓ ኣያክደግመልኩም እየ ኣካይዳ መንግስትና ዝረሳዕናዮ ንመስል ኣብ ድብል ኣርእስቲ እዩ ስለዚ ከምቲ ልሙድ ሃይ በሉኒ እቲ ግዜ ውን ንጠቐመሉ መደብና መደብ ደቂ ሓደ ልቢ እንተነዊሐ 2ሰዓት ተዓፀረካ ሰዓት ሰዓት ንፈረቃን እዩ ኩሉ ግዜ ስለዚ ነቲ ግዜና ከዓ ወርቃዊ ግዜ ንጠቐመሉ እቲ ስራሕ ድዋዕለ ክዕርፍ እቲ ናብ ስራሕ ድኸይድ እውን ቀልጢፉ ክኸይድ ስለዚ ነቲ ግዜ ወርቃዊ ግዜና ንጠቐመሉ እቶም ሃይ ትብሉ ርእቶኹም ትህቡ ከዓ ኣቐድማ ኣቢልኩም እንተሃብኩም ፅቡቅ እዩ ምክንያቱ ኣነ እንተጀሚረ ዕድል ስለዘሂበኩም ማለት እዩ ስለዚ ኣነ ካ ቻርጅ ክገብር ስለዝደሊካባኹም ስለዚ ሃይ ምባል ኣይትሕመቑ ኢኹም ሰባ መስዋትኹም እ ኣጆኹም ኣጆኹም ሓወፍር ዘለኹም ኣጆኹም ኣብ ስደት ዘለኹም ዘመንኩም በፂ ኣሎ እተው ዓድኹም ናፍቆት በርቲዕዎም ናፍቆት በርቲዕዎም ኣሜሪካ ኤሽያ ኤውሮፓ ኣውስትራ
ቶሎ ለዋን ወላዲ አጥቀቃሎ ወቃሪ ሰላም ያማሎ ወራስ እድሪ ምስክአሎ ሰላም ተላጋ ተሳኢሎ ካብዱር ፈረጋ ተቶሎ ለዋን ወላዲ አሚራቃሎ አሰየ ወራስ እድሪ ምስክአሎ አሰየ ካብዱር ፈረጋ ተቶሎ ولد من كائل نو الو ولد الملس مرحبا هنا مرحبا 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 ومين لغا كم الله اتحنا ولا ولا خمزة تريا يكندي كوادا كم الله اصدرا سلام ديم كلهم كله خير خير خمزة تريا مفرحشو شو دبو ليم كلهم تحت شقاب لعلي السلام لله سلام تحت عامل بلوها لو سلام تحت عامل لس تتاتر اسناد والكاسي نمان بسنا تحل بالكامو نايلو مارسنا انت اكايدا منغسنا زرسعنا يو نمسل يا قومي دايد مسيلك منغسنا بوزح خضر الشالو خفلت زيك دي سويلم زي اقار قرون تتنفلو انا زبل زلو دي خول زيك دي انا استماع دي ابزي امريكان دي زغمت كابزم ناي تمالي ابز واشنطن دي شن جنوبور سباتي كابسن مانيان كلتين جميرة سفلت أسابة أوريها سقابلهم يتقعوا مايكوينهم قوبو قوبو يخيدنوا ترى دي كاقيم سوالحان كنا من قسنا آيفوت وان يبطل كاقيم والحان تخاز قبر وانا قريب اللمن تزبرك انت زحاشن جنا مسيزوا من اسمس من قسنا كوينهم حابيرهم تسرحوا يحشوكم يخولهم زلي بسترفين نخولهم سلام بالله علنا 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 بالله مرحبا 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 انون سلام بالله ثانك يو يا غني لي ملس ثانك يو مرحبا هنا وقت باي حراي اوكي بدلي كناصح اي انا لومي بجخا دول لي اوكي حصر ابو لي غا والتا هاجر حصيرن صفوفهم تتزاربوا سلام وسناي نعخا يكون والتا هاجر مرحبا هنو مرحبا مرحبا خميم سيخا سناي سناي سمع الله عجيب هو سمعك الله قدسل سناي سيقيم تقبلي إذا اللحمة أقول له مش بعمل أو بلترح أوكي عندك بلبل لمش بحوي أقفت الاشتناك تعملتها
بلع زين بلع عندي دبال نجر هذا نجر الناس عجب دبال نجر على مخنياته هذينا أنا خلنا نقولك هيجو حاول لك يرد عن شو يكونكم أسمعي ذا الخصية يرد عن شو يكونكم ردين مش هذا زاراني مش زاربنا لقدي أنا خا نعلم ما نم نجر كمان بزحش بزحش ما تعرفني رجلي تعرف كل هنا أنا من نفسي شو بقرا بعد فترة حتفتح أقرأ ونتي ما نمشي كده فنش شبر حادية ترفع ملا أبزقين نهذا الشبر قريت أخو بلش قبة أنا من اللي حكت في كان خا أنا بعد جا عفتنا جا هبلني جا سجى عد حوشة برافو إذا عد حوشة أنا بلب بترى حد يكون أقرأ خبر أنا قاعد أقرأ الحيشة نخشني مخنياته أبي عفكنها أمينة نعيم كما يشدي فأمينة بدأت دبر لأن البرايبات كرا هذا خط بدأت دبر لأن هنا كرا هذا أخي لينا مش عمي لا غريتها من حزيب القنة نعميدة أنا غريتها خبلاً دي ولا نعوقين ولا نعوقين تذيه لينا أنا مش أخرى هذا للخير المخنيات بزلني أتشغل لما قدس هذا قن أنا بعد عد حوشاني بتعام غريتها تريح خبلاً وكمون في قرقر ودهفت لأنه حدا مش يقول على أنه حدا اجي بملوم مغنياته في الله عبد حوشة قريتها بدلني مغنياته حري والتا حقر يقرأ يكونك أنا ونحنت نقر أبقد من هزمي دلوه بك اوكي سب معاس خبرك مستخبري معاس حسرك مستحسري جي كبر انتخابا بيرانيا من البعض حجي كل قزي هو خزبس يقرننا كسد بهالالو تهوي كاب سمعيت عيتي وطوء بحر حجي تهوي كان سب عيتي زنطل حقنا إذا قزانا خاحنتي كبر هالكا هاقراوي إيو أي هاقراوي نيدي بالحق يلي نابز قزانا كابتي حق وسائي أم وينجالن أم مصرافن اندحرقاتيو إزي مدبنا مدبدك حدا لبي ناي كوران دا أمبر ناي زم حنقل حنقلي تيكو في لهم كنت أعرفه ودزي أقوال زي أدبها لسلا زي كوني الزينا خاص لنا خبركا الزينا ونس لنا فكركا كمتنا خبركا نفكركا خاء نتهزب نتسب كتحالي لهم كتخفكرون كتخبرون بزا أقات أمي إلا وبكا معناتو عقل انت عبستن انت قيركا كل قزي خبوري خامو سلازي زغزانا خاء زنت لا بيلكا مزراب أي فكرني خندي عبيت اللو خندي مهران اللو خندي ديتات خندي بوتات اللو زيناي كالي سغلقا حنقل حنقلي دي دليه تم قبارو كم حقنا حق مدبدك حدا لبقن أمد في فارس لزي أمن في اللاي كا همزد بلا كاد اللغو زي دي اللي سأرباتات زي دي اللي سأرفتات بعلقة أيا دي اللي نمو سلازي دحان تقاقية زبسب لبامي مو بوغن ناتي وندقية مخاي مسلنن دهر حجيقن كدقية ميبولوني لي الله وبكا Thank you والتازون ناي لباماتي Thank you وازي مسقنكا Thank you يوغني اللي Thank you حراي قالوا نطلقهم مزر استناس غيط هاي يقولوني مخناتو اتقزيه كنت قوم اللو مالاتي اتقزيه اندحر تتقمنا اللي ناقول لك زي تتقمتنا اتقزيه نخون من راي نو اوكي هاي بولوني قلت لك زي ادل كهوبكم የማነ አብርሃም ሃይ አብትንታ ይባል በለኝ ምናልባት እስኪ የማነ አብርሃም አይፈለጥከና አልሃም ስለኔ ተጣቃቀማ የማነ
የማነ አብርሃም የማነ አብርሃም ኦኬ የማነ አብርሃም ክዱለልከ የማነ አብርሃም ዱለልካ ሩዋል ለኒ ሃሎ የማነ ሀመምሳ እግዚአብሔር ይመስገን ከመላሃችሁ ነው መጀመሪያ ጊዜ ያናስካሽ ብሸካስ ለዴ ዘልም በር በጣም ከደውል ማለት ሳይም በርካ ተካፋታሊ ነው ደሲ አላሁም ሰካ ኦኬ ነው ተረዲኒ አፕቲ ፕራይቬት ሃይቴል ካን ይቀልጥ ይፈድረኩ በአን ሀምስት ብዝሒ ኢሌ እምባ አ ያ ኣብቲ ፕራይቬት ካብ ዝሕጂ ደው ኢለልካ ዘለኹ ሃይ ትብለኒ ዝኾነ ርእትካ ክትብ ሕራይ ሙን ቀፅል ናይ ኢሎም ሙሸት ኣርእስና ተኸታትልካ ኣለካ ዲኻ ንመንግስትናስ ምስዕበለና ዶ ኣካይዳ ኣካይዳ መንግስትናስ ዝረሳዕናዮ ንመስል እወ ዝረሳዕና ንመስል እንታይ እሞዩ ሓድሽ ነገር ኣምን ከምዝ ሰብ ከምዝ ሓደ ነገር ኣሎ ኩሉ ግዜስ እታ ካብ ሜዳ ሒዝዋ ዝመፀ እታ ናይ ሚኒስትር ኣሰራርሓስ እስቲል ዋላ መንግስቲ ተኸይድና ብሚኒስትር ተኸይዳላ ልክዕ ከምዚ ሓደ ክርስትያን ክርስትያን ዝኾነ ቅሬታ ይተሓዘለይ ፀገም የለ ንኢየሱስ ምስ ኣመንኩ ይነብር ሓቀይ ሚራክልስ ከዓ ስለዝርኢ እቲ ሚራክልስ ናይ ህዝባዊ ግንባር ኣቦቱ እናሃለዎካ ቀጣል ዝኾነ ሚራክልስ ከዓ ትርኢ ኣለካ ወይስ ገለገለ ካብ ከባቢና ዘለዉ ሃገራት ወይ ከዓ ምንቃፍ ወይ ንላዓሊ እንተዘየድለ ኤርትራ ውከና ብኤርትራ ፃ ክንዛረብ ሽጋዕ ዘለና ግዜ ከምዚ ገለገለ ግዜ ዋላ ብብሂል ኣለኹም ሳኣምኒ ድኤካ ስንታይ ጎዲልኒ ትበል ገለ ሕዚ ሓንቲ ነገር ኣላ ንሰብ ትዕበርግሮ ወይ ተዛርቦ ዋላ ድሌት ትዛረበላ ዘሎ እቲ ሚኒስትር ኮይኑ ዝኸይድ ዘሎ ኣብ መንግስትናስ ግድን ደገለፀ ወይ ከዓ እቲ ፕረዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ናይ ውሽጣዊ ሃገር ኩነታት ኣብ ዝመፅእ ኢንተርቪው ኢሉ ስለዝዓፀዎ ብዙሕ ሰብ ይዕገርግር ሓቀ ግን እናትካ ሓፈሻዊ ግምግማ ወይ ከዓ እናትካ ገምጋም ክትወስድ ምድ ዘለኩሉ ኩነታት ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ግን ከም ኤርትራዊ መጠን ኤርትራዊ ዝበሃል ወይ ዘብሎስ ናቱ ገምጋም ወሲዱስ ኣይና ይዘርብሖ ፈሊጡ ንስኸይ ዝብል ዓይነት ሽነ ኣተሓሳስባ ስለ ዘለና ኢና ንሕና ኮ ኤርትራውያን ኢና ንብል ማለት እዩ ሓቀ ሕጂ ዳርጋ ኣይደነው እንዲ ገለገለ ግዜስ ግድን ኣይኮነና ዓና መንግስቲ ኤርትራስ ሓበሬታ ክህበና ክንፅበ በቲ ዘሎ ኩነታት ዝኸይድ ዘሎስ ክርዳእና ክኽእል ኣለዎ መስለኒ ይብል ኣነ እዚ ንተሓወስ ንደመረ ዋላ ገለ የተበለሰ ዋላ ገለ የተበለ ናበይ ክመልሰካ ይመስሊ ድኳ ሕዚ ከምኡ እናበልኩ እቅሬታን ምናልባት ግዜ ተበሊዕልካ ፀገም የለን ኣብ ሕንታ ኣብ 1996-95 ዝነበረ ኣጀንዳ ናይ ኢጋድ ክመልሰካ ስለምንታይ ሓበራዊ ወታሃደራዊ ምፍጣር ሓበራዊ ኔቭን ምፍጣር ሓበራዊ መንግስቲ ምትካል ዘይኮነስ ናትካ መንግስቲ ሃሊኳስ ሓበራዊ ዝኮነ ነገራት ኣብቲ ቀርና ኣፍሪካ ንምፍጣር እዩ ነይሩ ስጋር ከስዓን ሸውዓተን ስጋር መወዳእታ ሰዓት 98 ተነፂካ ተሪካ ይ ስለዚ እዛ ሕጂ ትካየድ ዘላ ዓይነት ኣካይዳ እውን ድሕሪ 20 ዓመት ንሳ ትኸይድ ዘላ ሰባት ኣይትዳናገሩ በሎም ስለምንታይ ካብን ናብን ንክትብል ተ ኮይንካ በቲ ዝተዋሃበና መንነት ናይ ኤርትራ ፓስፖርት ሰሪፍ ክትከይድ እዩ ዳርጋ ነይሩ እቲ ስምምዓት ኣብ ሰዓት ዝነበረ ዝካየድ ዝነበረ ብዘየገድስ መናፍሪፅዎ ዓይነት ረብሓ ደልዩ ክቅፅል ይረብሑ ኣይቅፅልን እዩ መንነት ናይቲ ኣብቲ ሰዓት እቲ ማለት ዘየድሊ ዓይነት ስጉምትታት ወሲዱ ኣብዘይተደልየ ሰዓት በፅሐ ንዒፅ ዓመት ብድሕሪ ትጎሰሰን ብዘየገድስ መኒ ንምንታይ እዩ ስለዚ ኣደነው ሕጂ ንሕና ከዓስ ግድን ኣይኮነ ንመንግስቲ ሓበሬታ ክህብ ክንፅበ ንስዕቦ ኣለና ዶ ኣይንስዕቦን ዶ ከምዚ እንዲ ገይሩ እዚ እንዲ እዛ ትማል ኣብ ባዓልስያት ዝነበረት ኣኼባ ወይ ዝገበሩ ዲሞንስትሬሽን እንተዳ ርኢኸያስ ገለገለ ተስፋ ቁረት ወይ ከዓ ኣብ ናይ ኤርትራውያን ሂወት ወይ ቤተሰባት ናይ ደም ምጥልቃይ ወይ ናይ ገንዘብ ሕቶ ዘለዎም ሰባት ስለዝዕገርገሩ ኩሉ ሰብ ክዕገርግር ክኽእል የብሉ ኦብቪስሊ 100% ፐርፌክሽን ኣሎ ኣብ ኤርትራይ ንእምነት ኣይድለይ ኣብ ዝኾነ ዓለም ዘጋጥም ነገራት ኣብ ኤርትራ የጋጥም ከምዘሎ ኢኮኖሚ ይኹን ፖለቲካለስ ኣብ ዝኾነ ዓለም ዘጋጥም ሕዚ እስኻ ግን እቲ መን ንዓኻ ዘድልየካ ግን እቲ ፎሬን ፖሊሲ ድርባሓ ብስነ ገለገለ ረብሓታት ናይ ገለገለ ሓለፍቲ ሚኒስትራት ወይ ሓታ ወዲ ቅሬታ ይተሓዝለ ይበሎም ነዞም ናትካ ሰምዑ እንተዳ ሃልዮም
أبينا عادي ويا بينا عالمي أبشعات جد ترايو اتود دخان ود جنرال ود مينسترن أبحانت بيت مرت زخدلا أبينا عالمي ترايو private تمرت أكاديمي وي private medical مش أكاديمي إلو زخيد أبداد الله يفعسي يلا لك خمسان ساعة عالم نقول لك أبحانت أبعيد وقات وعد لك أمو نعلي تقولني حيمانوت أجمع زي ذل أبذات عتدي أو محدش من قصة تخيل حتى وهرتا لأن أقول سان شو عتنا عملتنا. حدي إذا كل شاب عقدمت يجيو التهجر حوسنا دميرنا زبل قديفو إذا لا سويك بعد بعدين جزار شيء بكيف تعنيره. أبي إنترفيو كوبر كله أحسن أحسن تيشر معنيره. Amongo, Estran, Ethiopian. Nine, Asab Atakaman, Bakamin, Kinday, Kinkafil, Nikol, Wun, Abhakar Gizan, his Ethiopia, Connor Susan, I'm going to let him an element in Hanagrana. Celevi Shabbat Absine Midinagar, Waka, Batom Kafilom, Netinagarat, Midinagarat, Katsawan Zedeli, could you let us? أين كففال؟ جام كففال دم رأي أنس لقى كم علاقة على لك أبي جوتس؟ هذا تقبل كوكبنا نحن أنا بحرتين لا علمنا كلنا هذا زخنا محرر يا مون قناة تدمرنا لكويلو أتاتا قالوا مهم جم إسرائيل نعالة قلنا حيمان تقدم دبلس أنت قورهم شان أيضا أنت سوء أتي دبلكا كم كلفكم اللي سمعه وتعدمك على ميرنا لدستر هذا حدين إحنا قاعدون نقل قلة ناي تقنيق ولا كائك إني هذا يتفاعل حرام وشيء من البت نزقل قلة ربحه ده دنا جرسه بيلا ممكن لكائك إني لك كم تعب وش حجر ميت خم يتقول حالتي بقنا عنا صرحي لكم علول صدق صدق عذيك أنت حرام أرزق أول يوم ذاك شرط منا بابرونا نقطع منا إلنا وتينا نحن politics أكونن أوتينا. Why do you accept مش وطن جل جلنا politics على ما نزلهم سبات. جنبار وزيش. أنت شجيروا من نبرو زي مرة. سلام أنت هذا جدار منس مش تودا أقولند لو تودا. أكتر أكاي أبتقى زناقة أقولندي وأبنقى. وي أبت كود أزلي من دقسي عايت تلقى عقواز البهن عند أول قلنا رأي وس أنت شقرم يم حج خي أتنا كمال مونوتهم كمال حمان خجرو جنا أفشم اللي با ودو قالوا دزولون ورو مع عسكرات أتوقع بقولوا أم عدنا على اليوم ودريخة اليوم قو عند بقولوا نني عليك كان نني حمان كان جرم زخور زنورو نبقوم تمليش نزل الصبات still نایلو ور حق کنن تقریبا دیگه سال کویی لو مقاله کرده داده داده دیگه خان خمان یا فیس بوک متخصص هنوز بودیم که تخصص که اما عبده بولم ساعت که اندگنا نه چنین معمول عالم علنه اند مبادا زعیم تو لک عرایم حالت اسرعانه من البات اندی اتصاب خمی ملک ریو آلو وی بمنتهي قيد الله خمسة خمسة كأكل سرعة خيب حركة بين حاضرة حاضرة زوم أفسد دلنا درع عين الدوس أن يكون ما ويحط أيو نفسنا قلنا نصدرنا يكون الكبابنا خنكل نفتن سرحنا أسرحنا خنكير له يوتنا دلنا سباتنا نقدر بتفعلنا يا تحسب خصمنا الحد جبهة جبهة عبك ولقوم نقدر زي كورس حدي حاسس المشي الشاب يطلع من غير كوجور فات حسب. وايو اتشد بعلته ومن نابرونا خان زار ربو اللي دخل عجل نفس أبها قرنا دعينا كامبان تفكيرا أنت عدلات كل فكر نخل من قصنا كم جست تقبر الناس لو شتى دلنا بابو جروب كنا خان زهن قبر نخل كم جيت كذا نقلنا كن زار ربو نخل مزخ زين مسرت أبوان من قد زار ما كل تبي اكتشف أبها قرنا وجيو Right. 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 Right.
It's a trick. And the meaning of politics, poly mallet, position, ticks, mallet, hasotin, circle mallet, you are trying to meet that you have been serving the truth, stable, trusting me. I trust it myself. I'm the Halle, I should show it. Okay. It's a politics, the atoe, of economy, to make the Zarosun, my family, you would make بإقonomي إنت نزارب مو إقonominan إقonomي هاجرنا كم يعبد إنت نزارب معشنا كذي دلي أبي عقمنا زين فلتو نسياسية هوتها أكينا كاب كنزارب كل نبل كلنا إكران بجهم بزعف سياسية نأثرا وتمدم القطم سبات قاتل ملو يجبروه لو يجبروه زخلو معهم يجبروه لو راي كمل ألم ذل الناس كان مل ألمه ما كان عبي حريرنا كل الناس كان عبي كذا زي كل سدال سد فقاع كنت أسق أسق زي عنك استقبل فزي عنك قتل ذل الصد تراي تتع عنك فهم كان الرمان حالة النرنا يجوا فلذي غريتا زودوا إذا قالي أتمنى أريت رقعة تجاهل تليها حنت أشرا حنت ودب نربع عنقلن عن تقاطع الحساب نعرف ما نحدد حدث ماني ما ودي له أتخفتن كان ده يفكر فلتيكو من بره قبره هم دبي تيبيو ولا مسكال بوديلا تفري كذابين هذا لو حجرة انت ربحنا وكان انت عنكفنا زعيم كذا انك الله وين احنا نعم عدل هو وين احنا مساء عدلنا مساء حوات عدل نهوان عدلات نتيمري سلذي غريتا بإقonomي تزاربو بلوغ بمعبالي نزارب أرهاقرنا اعتكالا بلوغن كامباني تاتن نعنا نزوم تسديدنا زلنا إرتروان كمي آتنا نحنا كمي نعادي أرهاقرنا زولو حزبخي بول الجنزب أبدوم سدد زلنا كمي كنعبيو النخل حجي نحنا نحسب مقدوحتو تخالي هو ديكو تقدعي هذا خيرنا تدميرنا بنيرم أنت ندم مرداء مخمي جيركا بودر كحدي لو قاوي تايو بحق ما تعلق كابيزا حسكا خمد انترناشنال لو جي أمالي كاقي تبها هذا الله سعطة يتخلنا حجي تدميرنا زبل ولا فوليتيكا وعجل رتاتو بتون قورو بيتنا متا كفانت نسالة منك قولت أصحا قورو كندمرينا يولو عشرة تجيزي حذيرنا نسلح دعا انبر حذيرنا ننبر زبل أقايدا إذا أتان لنجستي أتان كم دي اللقل أتساب كفر فس أيضا نو بعلو قم هنقص على الوطي أتراوي بلعن ديوه مرأي كتحاتن تليقا ويكحاتن الغلسات تليقا كتلو محاطم تدعبا بجدالي وإيكوناميكال يخون فوليكيكال إني أتراقب نحن مشداغ عرفتاغ عدلالني I'm 100% sure أنا هأكمل صلى الله عليه وسلم زمد أين تأسب بذلو عينة أجندة بني أترا فوليكيكالي لإيكوناميكال راي ازينا نمسغنكا كبر بصا يماني ابرها دحاتو تلي منالبات دحاتو يقولو هونو دحراتي تو من عدل كن بكاينا زياده كن دحاته تيلن مسلني سلتي دهب كانا سفيح مبره كن ازينا نمسغنكا بسمين بسم تخاتاتن تمدبنا مدبك حدا لبي لعل مسغانا كبر نصحا يغنل لك ثانك يو هيرو كان وي لاف يور شو كاري اون ثانك يو ثانك يو وي ويلكم ثانك يو ثانك يو ثانكس ا لوت راي اوكي اوكي الرأي مو كالواتكا انت تهلو تصبق نيرو جي كل قزي انت تهلو انت تهلو ديه دبل كتهلو نمنتايو خمزبس اينا يمانو قبلو تسنحي ابي يقوت يما ازلنا دولو ابي يقوت ناينا دلنا تاينا نقبر دلنا تايكا ترفنا دلو انتايكا نقبر نعمو عمام لنا دو يتنا عمونا عمام عمي النفس ابتغال درجانا يمنقسنا يقولوتيكا ناي ايكونامي كالن بس احنا دو زعجي دايمن لو صحتي دمن لو سسب يلن مخنياتو ذ سوشيال ميديا خم دمري ادلنا بفلاي سراقه خم ايدو حساو خم افي كمزي نايت ال قنطفطفه مبلع طراي بوليتيكا خم يكونن هاجر بهم يكونن بوليتيكا خن بلغلنا بوليتيكا ساينس تمرقه دلنا يمسلن كباجي ميركا حد حد خلته لونا خنو صمنا دكاتاتولنا بتعجست دكاتاتولنا هلونا خنو جد زغل ابز سوشيال ميديا زبحال زرب ويزغبر حبرت اسمنا امدا شاهي امدا كافه بزاربو مالتي
ጣዩቲ መበገስ ግን ምናልባት ህዝባ ጉንባር መን አካይዳ ህዝባ ጉንባር እንታይ መስል ድረሳዕና የደን መስል ወይ መንግስትና ሲ አካይዱ እንታይ መስል ድረሳዕና የደን መስል መንግስትና መን እዩ መንግስትና መን እዩ ኣብ ገዛ ኮይኑ ናፅነት ደምፀ ድዩ ኣብ ካናዳ ኮይኑ ደመሓደር ሃገር ድዩ ወይሲ ሃብታም ረጉፁ ንድኻ ድኸደሉ ድዩ ወይሲ ብዘይ መስዋእቲ ብዘይ ምረት ቅንጅሕቲ ናፅነት ዘምፀ መንግስቲ ድዩ ሃገር ንምዕቃብ እውን ኣብ ከመይ ደረጃ እዩ ዘሎ ኣብ ጣዕሚ ዘሎ ድዩ ኣብ ፖላሶ ኣብ ቢላ ኣብ ምብላዕ ኣብ ምስታይ ኣብ ምክዳን ኣብ ምዝዋር ኣብ ረኣዩለይ ስምዑለይ ዘሎ መንግስቲ ድዩ ሕጂ ምናልባት ኩሉ ግዜ ብሰፊሑ እቲ ኤርትራዊ ወላ እቲ ኣፍቃሪ ሃገር ይኹን ወይ ፍቕሪ ሃገር ዘይብሉ ወይ እቲ ምምክንያታ ፖለቲካ ዝጥቀም ይኹን ወይ ከዓ ብዘይ ኣፍልጦ ንዝዛረቡ ዕላል እውን ክዛረብ ኣሎ ክነግር ኣሎ ክብል ኣሎ ክትንትን ኣሎ ብዛዕባ ምንታይ እንታይ ኩሉ ግዜ ሕጂ ኣብ ነፍስና እንድሕር ተመሊስና እቲ መልሲ ንረኽቦ ኢና ወዲ ሰብ ንነፍሱ እንድሕር ሓቲቱ ረኽቦ እዩ ማነ መን እየ መዓልታዊ ትገብሮ ክቅድም መልስ ተሰዲደ መፅአ ባሕርን ሳሃራን ሰጊረ ወይ ብኣየርን ብገለን ብነፋሪትን ብታንክን መፅአ ስክንበሎ እንታይ መምፅና ዕላማ ቅድም ንነፍስካ ሕተታ ብገበርካየ ሎ ዘብዚ ዕላማኻ ብዛዕባ ፖለቲካ ኣፍልጦ ዘለዎ ሰብ ብዛዕባ ፖለቲካ ክቃወሚሉ ንደገ ድመፀ ሰብ ኣሎ ኣብ ሱዳን እኮ ሰብ ተለሚኑ ንዓንካ ካላሽን ተባሒዙ ብዕመራ ኣልበሽር ዝምርሑ እንኩም ብረት ተባሂሉ እንኩም ከላሽን እንኩም ብሬን ተባሂሉ እኳ ኣብ ኢትዮጵያ እውን እኮ ማሕበር ለማን እውን ዳዓቕማ እውን ኮሂባ እኳ ካላሽንኩም ዕጠቁ ሃገርኩም ኣድሕኑ ንሂግደት በትኑ ዘይጋደል ዳኣ ሰብ ስለምንታይ ካብኡ ካድም መሪፁ ስለምንታይ ንሕና ብረት ኣየድልየና ኒሉ ሽዑ ስለምንታይ ኣብ ኤውሮጳ ምስኮንካ ካልእ ፖለቲከኛ ትኸውን ስለምንታይ ካልእ ኣረኣያ ቀይርካ ኣብ ኤውሮጳ መምፅእካ ብረት ድዩ ብረት ዳ ብድሕር ገዛካ ዘይነበርካን ሃገር ክተድሕን ድሕር ኮንካ ኣብ ኢትዮጵያ ነርና ኮይና ኣብ ሱዳን ነርና ኮይና ኣብ ጅቡቲ ነርና ኮይና ሃገር ከድሕን ኣብ ኩሎ ይድምለስ ላምሲ ብእግራ ዝቀርባስ ብኢዳ ዝቀርባስ ብእግራ ሓኪ ክትበሃል ሃገር ከድሕን ብረት ዝደለየው ነይሩ እዩ ኩናት ዝደለየው ነይሩ ግብረ ሽበራ ዝደለየው ነይሩ መንግስቲ ቅይር ዘለው እዩ ነይሩ ኣበይዳ ኩሉ ግዜ ኣብቲ ዳሓሸ ቦታ ምስ በፃሕካ እቲ መናባብሮ ንገዛ ርእሱ ንዓኻ ረሲዕካ ሂወትካስ ብዛዕባ ናይ ፖለቲካ ክፍልጦ ዘለካ ትመስል ብዛዕባ በርክቶ ፖለቲካ ዘለካ ትመስል ምናልባት ሓደ ሓደ ክልተ ሂ ተመክሮ ኣለና ፖለቲከኛታት ኢና ተጋደልቲ ኢና ኮነረላት ኢና ጀነራላት ኢና ከምዚ ድብል ትንተና ክህሉ ክእል ኣብቲ ሕብረተሰብ ድዕልሉ ካብ ጣውላ ንገዛ ርእሱ እውን እዚ ሕጂ ናብ ህውተታ ገፁ ዶምርሕ እዩ ከምዚ ብፃይና የማነ ክብሎ ዝፀንሐ ኣዝዩ ኣገዳሲ ነጥቢ እዩ እስኪ ነዚ ሃገር እዚኣ ስንታይ ሒዝና ኣላ ንኸይድ ሞያዶ ገንዘብ ፋብሪካታት ዶ ዋላ እሾክ ሒዝና ኣላ ንኸይድ እንታይ ኢና ሒዝና ኣላ ንኸይድ ፖለቲካ እንታይ ፖለቲካ ማለት መን እቲ መንግስቲ ኸ እዚ ንዛረበሉ ዘለና መንግስቲ ናይ እቲ ታሪክ ሰሪሕ ዳኣ ተወዲስ ዋላ ታሪክ ዝፈንጥሐ እዩ ወይ ታሪክ ዘይብሉ መንግስቲ እዩ እቲ ንቃንዛን ንጥሜትን ንምረትን ጠሜ ፀሚአ እዩ ዘይዛረብ መንግስቲ እዩ ኣነ ምናልባት ብፍላይ ዋላ ሓደሓደ ክለ ሃገራውያን ኣብዚ ድሕሪ ዝሰላም ክንደይ ዘለቕለቕ ዝበለ ክንደይ ኣተሓሳስብኡ ዝቀየረ ብዙሕ ኢካ ትርኢ ትሰምዕ ብዕላል ዋላ ኣብቲቕም ነገር እኳ ዋላ እተዘይኮነ ዝባ ጉንባር ጠሚአን ዓሪቐን ምረትን ቅንጅሕትን ኣለኒ ኢሉ ዘይፈለጠስ በልፂገን ዓንቢበን ስዒረን ከምዚ ገይረን ከምዚ ሎም ማዓንቲ ውዒሉ ኣበይ ዳኣ ነርና ይጠሚዩ ኣለዉ ኢሎም ደይዛረቡ ቦታትና ደይን ይብል ዳኣንታይ ኮይኑ ይፀምኡ ኣለዉ ቦታትና ስለምንታይ ድዩ ይደኹሙ ኣለዉ ኢልና ስለምንታይ ደ ተዛረብና ስለምንታይ ይመሮም ኣሎ መናባብሮ ከቢድዎም ኣብ ኤርትራ ሓለፍትናሲ ክዳኖም ዘይቀየሩ ጫሞም ዘይቀየሩ ስለምንታይ ንዚ ኩሉ ጥሜትን ዕርቃንን ተኣጊዶም ሲ ስለምንታይ ንዛ ሃገር እዚኣስ ገለ ወፈያ ደይ ንወፍየላ ገለ ደይ ንገብረላ ደይን ይብል ዳ ሕጂ ብዛዕባ ምንታይ ክዛረብ መንግስትና ግድለ ዘሎ ኣብዪ ኣሕመድ ከምዚ ናይ እንዳመን ዩ ኣብዪ ኣሕመድ መጀመርያ ጤልዲ በጊዕ ዕፍ ንፈልጦ ኣለና ክ ናትና ድ ንዕኦም ነቶም መራሕዮም መራሒና በር ንዓና እንቶ በጊዕ እንቶ ምክት እንቶ ድዑል ንዓና ዩ ኣይምልከተና ንፉዕ ድ ሕማቅ ድ ሃገር ኣለዎ ምናልባት እዚ ዘለናያ ዘመን ዓውሎማ ናይ በለካ ለክዓካ ድ ግን በለካ ለክዓካ ኣብ ኤርትራ ባህልና ድ ታሪክና ድ ወይ ታሪክ መንግስትና ድ ባህሊ መንግስትና ድ ሰብ ኮ ከከም ገዚ እዩ ዝነብር ሰብ ኮ በብታሪክ እዩ ድነብር ሰብ ኮ በተሓሳስብ እዩ ድነብር ኣካይዳ መንግስትና ኣብ ግብሪ ድኣ እምበር ኣብ በለካ ንለክዓካን የለን ኣብ ምልፍላፍ የለን ኣብ ማስሜዳ ምዝርጋሕ የለን ከምዚ ኢሉ ዘይተዛረበ ከምዚ ዘይበለ ከምዚ ዘይበለ ኩላና የ ድግል ኣለኹ ኢንጀነራል ብሕራይ ብፍላይ ድሕሪ ዝሰላም መንግስቲ ስለምንታይ ከምዚ ዘይግበረ መንግስቲ ስለምንታይ ከምዚ ዘይተዛረበ ዋ ከምዚ ይገብር ኣለኹ ኢሉ ዘይገበረ ከምዚ ዝሰርሕ ኣለኹ ኢሉ ዘይሰርሐ እሱ እቲ ድገብሮን እቲ ድሰርሖን ኩሉ ግዜ ብምስጢራዊ ሒዙ ንዕዮዋፀ ወ ዘይዋፀ ሞይ ምንግበረንካ ይዕውቶ ዎ እንተዘይዕውቶ ከዓ ሞ ኣብዚ ደረጃ እዚ ይመፅሐ ምስጢር እንታይ ማለት እዩ ምስጢር ናይ ሓንቲ ገዛ እስኪ ንኣብነት ሓንቲ ለባም ሰይቲ ለባም ሰብኣይ ምስጢር ናይ ገዝኦም ንደገ ውፅ ድዮም ሰብኣየይ ከምዚ ሰበይተይ ከምዚ ትብል ዲኻ ሓንቲ ስድራ ናታ ናይ ገዛ ርእሳ ሕጊ ኣለዋ ቆዋም ኣለዋ ኣብቲ መንግስቲ ብቲ ገዛ
ኣበባ ወይ ተስፋይ ሰብኣይን ሰበይት እንድሕር ኮይኖም ተስፋይ ይርጋ እዞም ሰባት እዚኦም ኣብ ገዝኦም ቁዋም ኣለዎም። እቲ ቁዋም ናቶም ንዕኦም ንደቆም ጥራሕ ድመርሕ ቁዋም ዘይገበረለ ኢላ ቁዋም ዘይገበረለ ገዛ ገዛ ክዱ ድዮም እዛ ኣእምሮ ዝሓተ ሰበይቲ ክትዛረብ ትኽእል ኢኹም ኢሎም ኣእምሮ ዝሓተ ሰብኣይ ከዓ እንዳሰብ ኮይዱ እንትገዝኡ ነቲ ሓዳሩ ሓሚ ይኽእል እዩ ወይ ፅልእ ዘለዋ ናይ ሰብኣይ ፅልእ ዘለዎ ናይ ሰብኣይ ኣብ ገዛ ከይዱ ክሓሚ ይኽእል እዩ። ልክዕ ከምዚ ናይ ከምዚ ዝብለኩም ዘለኹ ከምዚ ከዓ ይኮይኑ ዘሎ ፅልእ እንተለካ ኣብ ገዛካ ትንበ ዓቕምካ ከዓ ፅልእ ለካ ንመንግስቲ ኤርትራ ክትዋረዞ ይብል ትኽእል ኣይኮንካ። መንግስቲ ኤርትራ ብማንም ዝለዓል መንግስቲ ይኮን ዝገብሮን ዝሰርሖን ዝፈልጥ እዩ። ብዓቕልን ብፅሞናን ብጥሜትን ዕርቃንን ዝሓለፈ ክሳብ ዕድ ጥሜትን ዕርቃንን ፅጋብ ይንዑ ሰማይ ዝሃገርኩም እንዳ ሓላፍናትና ኸይድኩም ስጥዑ መግቢ ትበልዑ ጮማ ቅረበልኩም ኣይትበልዕዎ እንቶም ኣብዘይኩም ንኢልኩም ትምድሩ ዘለኹም ምክንያቱ ሃምበርገር ምብላዕ ስለ ዝለመትኩም ናቶም ገዛ ኣይትበልዕዎን ይኹም ጥዑም ግን ጠፊእዎም ዶ መስለኩም ወይ ፅቡቅ መደቀሲ ጠፊእዎም ወይ ፅቡቅ ጫማ ጠፊእዎም ወይ ፅቡቅ ክዳን ከረባታ ጠፊእዎም መስለኩም። እስኪ ካብዞም ናትና መራሕቲ ኣካዳድኑ ሌጋልቲ ከምዝኮይኑ ከምዝኮይኑ ንኸይድ ኣሎ ጠፊእዎም ዲ ግን ዘይብላ ዲኻ ካብ እምኒ ትፀንዕ ከም ዝበሃል ዘይብላ ቤቶም ግን ኣብ ምብልፃ ግን ኣብ ነንሕድሕድኦም ምውድዳስን ኣብ ነንሕድሕድኦም ምፅባቅን ርእሶም ምምሻጥን ግን ኣይኮኑን ዘሎ ኩሉ ተጋዳላይ ህዝባዊ ግንባር ብኸርተት መፅኡ ብኸርተት ነብር ኣሎ ስጋዕ ሕጂ መንግስቲ ኤርትራ ከ ኣካል ህዝቢ ኤርትራ እዩ። ንህዝቢ ኤርትራ ሰላማዊ ፍታሕ ከምፅእ ማሕበራዊ ፍታሕ ከንግስ ግን ለይትን ቀትርን ዝፅዕር ዘሎ መንግስቲ ኣለና። ግን ኣካይዱ ዘይተዛረበ ኣብ ስራሕ እምበር ኣብ ምዝራብ ኣይኮነን ሓይሉ ህዝባዊ ግንባር ኣብ ምስጢር እምበር ኣብ ስእልካ በለኹ በለኹ ምባል ኣይኮነን። ኣብ ስነኣእምራዊ ጭንቀት ድ ኣብቲ መንግስቲ ዘለና እዚ ኩሉ ዝዛረብ ዘሎ ሰብ ስነኣእምራዊ ጭንቂ ዘለዎ እዩ። ንመንግስቲ ኤርትራ ዝፈልጦ ሰብ የለን ወይ ዘንጊዕና የለና ንዝብፃይ ናይ ማነ እውን ክብሎ ዝፀንሐ ዕድሚኡ ሙሉእ ዝተሰርሐ ቅያታት ተጃሂሩሉ ዶ ይፈልጥ እዩ ከምዚ ሰሪሕናይ ናይ ዝፈኪር ይፈል በዓል መንግስቲ ሃይለማርያም ርኢና ኮይና ጥርሙዝ ናይ ብዕራይ ደም ናይ ብዕራይ ጥርሙዝ እቲኻ ኮ ቅድሚ ህዝቢ ምዝርጋሕ ኮይ ነጥፈዶ ነጥፋ እዮም ንቕተሎም ዶ ነፅነቶም ትእንኮም መራፂ መንግስቲ ኤርትራ ምቕያር እዩ ንመንግስቲ ኤርትራ ምብታን እንተዘይተካኣለ ነስመራ ምድምሳስ እዩ ህዝቢ ኤርትራ ንምፅናት እዩ ትማል እውን ፈኸራ ርኢና ኮይና ናይዞም ትማል ጎረቤትና ብዝተካኣለ መንግስቲ ክትቅይር ኣለካ ናይ እንዳመን መንግስቲ ክትቅይር መን ስልጣን ሂብካ ዋላ ትዛረቦ ንገዛ ርእሶ ድሕፍረካ ኮይ ዘረባ ኣብ ዘመን ኮ ምስጢር ምዕቃል ኮ ንህዝባዊ ግንባር ሓይሊ እዩ እዞም ኩሎም ሌፍሌፍ ድብሎ መዓልታዊ ትዛረቦ እንታይ እዩ ክተት ንኸተት ኣለና ንብገስ ኣለና ናበይካ ክትከይድ ትብገስ ዓቕሚ ኣለካ ዳንጋ ኣለካ የለን። ስለዚ ዕድሚኡ ሙሉእ ዝሰርሖ ቅያታት ኣለዎ ህዝባዊ ግንባር ለፍሊፍሉ ግን ኣይፈልጥን ኣብ ማስሜድ ተጃሂሩሉ ግን ኣይፈልጥን ንዓለም ኣነ ከምዚየ ተሰርሐ ኢሉ ተጃሂርላ ኣይፈልጥን ንዓለም በቲ ትገብሮ ኣካይዳ ግን ኣካይዳ ክዝንባዕ ኣለዎ በቲ ድምልኮቶ ኣካል ኣካይዳ ክዝንባዕ ኣለዎ ኣካይዳ ብከምዚ እንተዘይተቀይሩ ብከምዚ ክንከይድ ኣይንኽእል ኢና። ስለዚ ዓለማዊ ሰላም እንድሕር ክነግስ ኮይኑ ምጂ ቅድም ኣብቲ ከባቢካ ዘሎ ሰላም ክተነግስ ኣለክ ናይ ኤርትራ ሰላም ጥራይ ሰላም ኣሂባኒ ንቀርና ኣፍሪቃ ናይ ኤርትራ ሰላም ጥራይ ሰላም ኣሂባኒ ናይ ቀርና ኣፍሪቃ ሰላም ግን ንኩሉ እተን ቀርና ኣፍሪቃ ዝበሃለ ሃገራ ሰላም ህበት ኣብ መንጎናን ኣብ መንጎ ኢትዮጵያን ዝተፈጥረ ዝነበረ ደይ ምርድዳ ጥራይ ንኤርትራ ንኢትዮጵያን ዝወግእ ወይ ከዓ ዝሃሲ ይመስል ነይሩ ሰብ ኸውን ኣእምሮ ዘለዎ ሰብ ግን ንኩሉ እዩ ዝትንክፍ ንኬንያ እትንክፋ እዩ ንየመን እትንክፋ እዩ ምክንያቱ ኣብ ከባቢካ ሓዊ እንድሕር ኣሎ ግድን ተሓዊ ከንዲደካ ባህር እዩ ህዝባዊ ግንባር ጥራይ ግን ነዚ ድፈልጦ ዓለማውን ዞባውን ምርግጋእ ለይትን ቀትርን ከይደቀሰ ዝሓድረሉ መሪሒ ህዝባዊ ግንባር ጥራይ ንሕና ግን እንታይ ንኸውን ኣለና ንህዝባዊ ግንባር ከምዚ ከማና ለፍላፊ ከምዚ ከማና ሓማይ ከምዚ ከማና መውረይ ዘይኮነ ንደል እዩ ንሕና መጀመርያ መምፂና ስደት ንፍለጥ ቅድም ከምዛ ብፃይና ይማን መምፂና እንታይ እዩ ስራሕ ንሰርሕ ኣለና ኣይረኸብና ረኺብና ክንረክብ ኣለና ክንምሃር መፂና ተማሂርና ኣይተምሃርና ክንምሃር ኣለና ክንደሊ ኣለና እዛ ሃገር እንታይ ትደሊ ካብ ዜጋታታ ኩሉ ዜጋ ኩሉ ክኸውን ኣሎ ብጀካ ለፍላፍን ሓማይን ኩሉ እያ ትደሊ ኤርትራ ንዜጋታታ ንሕማቅ ካብኡ ትደልያ ንድኹም ካብኡ ትደልያ ንንፉዕ ካብኡ ትደልያ እንታይ እያ ትደሊ እዛ ሃገር እዚኣ ዓቕሚ ሰባ የድልያ ቅድም ዓቕሚ ሰብ የድልያ እዘ ሃገራት ክሃንፃ ከልዋ እዞም ኩሎ ንኤውሮጳ ትሪእዎን ኣለኹም ደይወፅእታ ከይላ ኣትየን ዘለዎ ዓቕሚ ሰብ ኣድልየን ስለዝነበረ እዩ ሓደ ፖለቲካዊ መስርሕ እዩ ካልእ ከዓ ዓቕሚ ሰብ ኣድልየን እዩ ዓቕሚ ሰብ ስለዘድልየን ግን ሃገረን ካህንፃት ኣድልየን ዓቕሚ ሰብ ኣድልየን ሕማቕ ኹን ፀሊም ኹን ቀይሕ ኹን ጥራይ ንዓ እንደገልግለን ኹን ብዘይግድስ ንሕና ከዓ ዓቕሚ ሰብ ኣድልየና ኣብ ኤርትራ ዘሎ ንዚ ሕጂ ዘሎ ሃዋህው ናይ ሰላም እንታይ ኣድልያ ኤርትራ ዓቕሚ ሰብ ኣድልየ ዓቕሚ ሰብ ግን ሓደ ጡስጡስ ሕብረተሰብ ኣይኮነን ድልየ ዓቕማ ግን ፀዋርን ዓቃልን
نمرتن كنجحتن دساغر ادلي ات وشت هاجر دلو غنا يكونن ايرترا ناي بوين يكونت طبيهم صميم ما يتزاربون يلنا غنا ينفلت مخنياتو هم نحريلم دا حغزنا حبلن ديو نزا 0.0 ديا نطب خلته دخفلا سفسي حدا حبن هاجراوي غبره حبن حلفا دخفلا نكو خلت خمي تخفلي انكو ابالنت ما هيقدر فالني هاي ابالنت مالت انت هيكل تخمي تخفلي نفلطو دينا حنت نحوار مسوات زغفلن حنت نحوار مسوات قفل بجنبار دلد انت هيبل غبرنا يغزخا غبرنا يرجعا نايت تخوتو مغزخا تسفر خفيل كاس شلو فاغراو دمس لكا نغرالو اجي منالبات نفسها زي مفلات يدبلان نفسنا زي مفلات ترى نتمخلت تكفل كلخا غبري يغط غفلنا غبري دكان تحلخا اي تحلخا غزا تحلخا اي تحلخا ايرتراو يغا ايرتراو كل تخميتي اذا كمان حاجز موتفتي نتم صدرا سماعات دهونت زي كوين دغبر نغرال نتيم باسو يقول لك كمان ديقفلو نتطرنا فينا نتغواسانا كمان ياقفلو مسرعتني ياقفلو نتقول تخميتي منغسي يدخو مولو نزي غيرا كن حلو في ايرتراو تمسلان ابال كاردنا يهدف ايش كان ايرتراو يندالك ايرترا انا يهدفي ابال يا خمسي انت ابال نت مالك ابال كارد محزي ابال كنت هونكا مرتن كنجحتنا يهدف كتصور لك شجرن رهوان كتقادس لك نتو زلو شجر صقامن كل غزي مسو اخخت ودس او ديكونكاس مسو مسراو كتكون لك عقال كتكون لك زمان غسزي بكا بزعبه هنصا مفقد كو ابينا مزراو كو ابي بزعبه هنصا بزعبه نزل زلو سلام سخميو بزعبه ناي بحرنا بحر تشيطكو اب سعودو خيدو شيطوكو زمان غسي اب سعودو خيدو تفراري من ليلكم صحف قالو ناي دا من صحفي كويد متو صحفي كفرارم كل درايه سميل متاع عقملو تتلوكم عشانهم انتي توعل تقايد دخلت اسب ديله نزيد يفلت اسب جن حمي محضر كبدي يقرط اين اي سبي جن اتي نقوم نغر ديكونه تقوم نغر زي دلي اب انكليل دنبر مالتي حنسا اندا سوا دمس حنسا اندا بيرا دمسي بوليتيكا خهم يكون ابوتاتنا بوليتيكنياتات بوليتيكنياتات جن كلكم كلكم بوليتيكا يلدي مدرا يكون وي اب كلاس تمهارت را يكون فلسفه يا ابوتاتنا فلسفه تكون لك بوليتيكا نيات كونتون كل خناتك كترد لك انا خبابي انا احد عوزك انا حزبك بوليتيكا نعي يبلني البوليتيكا ده امس من حزبي من هاجر يدبل امون بوليتيكا وهي فلسفه تقول خمسه نيابطاتنا فلسفه يا مرحتنا كم يغيروا من حزبهم حزبوا كم يغيروا من حزبهم غورلو انتي غورو عطا دلاتهم سلطان عطا زلاتهم عدمهم من حزب انتي غورو اذا فلسفه نا بوليتيكا ارترا انتي ادلي كبز كل حساره مكره ناس اوصي اول للاونت ناتان معقب تخوين خساره مكره خفل الله رفرندم تدمس كلا فانت نحوارو كل غزي اتدلو مغزاتي عريبو اتدلو مغزاتي صليم تقنطيتو سلام كوينو ن سلام ازتن كفكا ويل لينا ابونا ولد اول دمارم كوزكون قالو كترغم قالو نزا زود زي استنكفكن ويلو تابو جغنا ات جمار ناي فقري جمار ناي تاريخ ابونا انتايلو كدمس كلوس نزا زود زي استنكفس ويلو نعاقيت تنكف يا مباتاتنا حساره مكرات قبل دل ساقيت تنكفك حساره مكرات قبل له مسوات قبل له تنكف ما هو تنكف ما من زمنا غور بيتنا دليا ما من تم حيالات كل شيء عد منه يوا ناي ليت حلمهم ناي قطر خات من يتو اسومك اخطنكف نزا زود زي استنكف ويلو قد ام حلوا خالو نحل لنا جغاني ناخذ دز صوار دعاتق لنا ناخذ دز سراوت لنا سكي ناي سراويتنا تانك در اي سبالو نحالتات مكلخال نفرت زرا اي سبالو حالتات مكلخال ناتنا زرا ايوم سبالو دفعهم در اي له ناي زم غرباتنا غنري انا لنا خندز مسائل كاب تشاينا غزينا خندز مسائل كاب روسيا غزينا خندز حيل لنا ازي ديبل منغستي يكون اندلنا علنا ديبلنا باو غمبار فلت وتادر بيني حدرني عبد الله ومكاله خلنا انتي مسل نعيد ملك كنداي بزي حسراويت علنا سن منغستنا ملك علنا ديبلنا انت زي هلونا د امازون غوبت دي غوبتنا حجي كل غزين حنا خن فلط خلنا اتخلو عواتات بمستير دصرحه بمستير ابتكبار دوعلو اذ كله بمستير انت زي حزاني رس مستعوتنا لكم تام كم ذا ابونا سبحات افريم كل نفس حنقول دبلن تاي انحرنا تو تكاتاتلكم حزبا غنبار انكو نافزا دمصاسي مستير يلو مستو وحدنا مستغلو مستير يتعقب هاجركا بلا شالو
مستير ناي ناب زعوت زبصح ناي مستير انت وصيخه حدا حلاف مسحانتي باريستا وي مسحانت قله مسحانت شغلمطا كيد كافشفش مبال لايكون مستير ناي تهاجر بمستير كعقبالو نمنتاي نتي دليل تاخذ بصح ندير كوينا شوت اختهر من ندير كوينا نمنتاي دامو دي تزربه بزعبه منتاي كزار وعل سلام ام منغونان ام منغو ايتيبيا نبره ايتيبيا معلا تزاريبات لو نحنا وندقيم ناي تفراريمهم حلفتنا هو تفراريمهم منتاي مسل حموشش ديش عنقص بتا حانتن زيت حسن اريتي بخا تزاريباتنا حانتن زيت حسن عقمات تزاربو دروتي فتزاربها اتو عل فيرماتات حموشش ديش شوعت عنقص دلوها تزاريبا انبيبات هو نحزو بدحري انتيا ختم تزا زينازي السياس كمزت مالف انقل وعيد بزعبه فنقل دي تزارب بزعبه فنقل شحن 100 تزاريب نقدر تي قيدو نقيدو مص غاشا مص او غاشا تقبل تغاشا مص خلون غاشا مص ني لي دي تزارب بيصب كوم يكون غاشا مص ان عايد نقدر كانت تقرب له خان عايد ملك نسمن الرغب من سيترا مزت عمنعو نعاك نقدرن له ابناتي درجات وريدو ابناتكم درجات وريدو ما تودي اتهاجر يلا منغستكو منغست بالكو لو كنت تحت اغزابير حدا سند ناي غزا روسو دلو كو مستير اغزابير تفلطالو معاسكم دوس دكا تفلط جه اغزابير وي رب وي الله تفلط ابي دي قناه تقول غزي اب تحت سماي مدرن فطره الله وي املاكا منغست قنا ناي غزا روسي انتاي كم زغبر انتاي كم سرح اي ملكتنا ني نعم انتاي دا نحنا انتاي كم نغبر انتاي كم نبركتن كنت نحتت نخدي كم ز خبركت دلي كم ز حتت دلي سلازي كمزن كمزن نقبر مو خمز علام علنا مو منقص خنت هاي تحجزنا وانا هذا شقاتك شقته دليكو خ منقص خلق احمد سلالوكو كن اتسو دقربو حقتات كن كلولو انس كمزن كمزن علني مملاتا خمز خمز دلي سلازي كمز وهبني خاطبل اذا منقص زيك ندي تزاربيلكا مستير داي عقردو ويكا مستير داي زرق حيلكا مزرابالو داي عقر نمنتا يدبالو يبالني امريكا امريكا نا غزار سنه غزار سمشتيرالو انكون حنت هاجر كورو اخلو انا ورالو يقول نقدم كاليم صدلا غرب حقلا نمتا ديم صدل طفو مورار سلازي فلت امبر اتغبنا تكو بعالم يم دفلتو فصمو تباجيت كوسم يم سلعو امريكا كوم عسكر حيل ايركو خفيتاني راكو عبد دبر زيتو كو خفيتاني را ددلام سرحتك خيدا غيفات منافقي دلا وانا دي بقول له مريت يترك دخونه تهاجر وانا تزي بلا دخونه يدي عند الله ايتيبيا تهزبي تهزبي منالبات ناطنت رخبي دا ايره خبر ناطنت رخون ناي بعجبت بلو انت مدري ناطاي تهزبي ناطنت ايره ايتيبيا هاومي حرسوت غراتو ممنطلو مريتهم يمنطل نهنداويان شيط نجابان شيط نزوم هولندي شيط مريتهم ناي جباركو من شطو حدا دي تكم حلاف من بحال دكتور بحال بعلو دمصو دكتور جنرال بحال كونريل بعلو دمصي زوانا دي بلو حزبي وانا دي بلو هاجري سلازي تمريت ناصا خوينو تبايلو ايكون دخون اند حرت عندرو ناصنا تاي متنا بيرتا خوملو يله زغلو بيشاناتنا منالو منغس يرتا فرقلو نمنتاي وانو سلو زخونه كم دليت دان بعدو خفنو صراحتنيا ناي مني ناصنا قداما يسوا غمبار دوغلو دما غوتلي اودولو مين والدي صراحتنيا دي واردي ادي ناصناي نزا امريكا سغا بعجام مفطات دلكو ازناي بحرناتنا كون نداد كلنا نزا امريكا ترقيبو تحاتيمو تدبص عبا صحكو تمنغسي ارترا دبلو بعل فل دحن حنا قل حدا حدا مسيرات نفلطو مالتي انتي غنزي صراحتنيا ناتنا بلو امريكا ويا ها حلواناتنا بلو او عد ناس كله بعلم كون مدا يكون نزرا نمنتايدا 30 عامت واغا خفيل للحزب يترا نمنتايدا مرتن كنجحتن كفيل ناطان موصا عندي مالشكا بعد تغزب على الخ بعد ان ساعته كو يوصلني سلازي ناي نفس وقف نحنا كل غزي انتينا بغبر ده انبر بملحس زي فكر منغست لنا بغبر كن كي دقس حاديرو دفلق انبر دقس حاديرو دفلق منغست يبلنا غند زنقعنا يمسل انتينا زنقع منغستنا ابو خان ادي خان انتي مخانم طوايا طفاك ابوغان ادخان تاي مخانم طوايم طفو سوالله بلني انا ابوين تاي طوايا لو ودين تاي طوايا لو انا فلطالن ابوين ادين حزي فلط كوين انا نفسي زي فلطا من كم زعبي انا يفلطني من غسي ارترا زي فلط ارترا ولن تيلخا انا عشاطرا يبل وي حمومي ناسنا امراو دغاطمي زغلو بلكان لخا عكان بهال دلو خا منغسنا مستير كصدس دلسخو تخوين باكال موصي خمان مسيد خونا نغرسي كا
كاب سماي ماناون نصب بايقل لفرص اماخم رزقكم بلع دحري لفطاري بدكس كخلها غنو ما انت ذا بالله سريع غبا هبني لك صلوت كبرتي ديله منكم يدو تفطارونكم ديبل صعاريو شعيرك بلعي بدكس كخلها مانا دلله دولار دلله لك حسو سو دول دي عبد الحر غزا منك دربي لك سلاز منجسي ارتراخا اب صراحه دا بتكبر على النمبر ام الفلافن ام وراين ال دحار نحنا نمثل من خلال اي نمثلنا تطول لكم نحنا ارتراوين اليابان اي نمثلنا يابانويا ناتم حقله نحنا تشاينا اي نمثلنا نحنا هاني تي بي اي نمثلنا ويانا دالول لعتك خمس جبر الله نقول نخلينا ويعتق نات قداي نات حيلي شري يكون نحكي نحنا نمثل من نحنا نقول بيتنا نمثل اي نخلينا ذخونه يسب كما سينجل انا بابراد الله هيوتو ناي غزارو صحدارك مسل بر ناي غوربيت حدارك مسلاكين اتهافتا مناتو ماغاغبالو تدخانات ماغاغبالو تايوت ناتو اسوت راح يتفلط سلازي اتهافتا مسزرو قوما دي تدرر كنت مسبت العشاء سلازي منغسي ارترا ني ايتيبيا مسيل زي تزاربه ابت درجه ناي ايتيبيا ناي تشاينا نوريدو زي تزاربه نملتو حنا حناينا نغاغدلن سلازي اكايدا منغس ناينا نرسو عدلنا امبر بغبر دا امبر بملحس كم دي شرح نفلطين تاريخ صرح والله صرح الله يبيع بيع دبي المنغش يدلم قد مزاغر غدلاتات دفلت منغش نبر غدلاتات ناي قال دي زار منغش لن غوزو خيطر غزانا ما تتزاري بفلت منغش يرتا كمزا ابونا سبحات افريم بلا كل غزي موكس اند حرت دلينا كل حنقول لنا ابونا كل نوص حنقول كل نوص حنت غزا صرح انت هيك كاسبسي او وشطا بين ارماد يخون بين كشن يخون بين صالون يخون رسيحه هو نمصرى يبعلنا نصريل نناصنت ارترا بهم يغليصوا نناصنت نممصان غزان مسرحاني باجيت زدليكا واغا زحفلكمبر اند حرنا صنت موسيو اوشنا انت رسيحه بعلنا اينا نصريل اينايت تدغبر غدله تدغبر صقم شجر بعلنا نصريو بوتات كاب امريكا يصوعني ماخلا يدانيا سالسا يدانيا خاب تشاينا خاب جابان نو ንናጽነት መምጻ አደይ ጸጎሙ አብቱ ውሽጥ ድጸር መጻራራይ ግን ባዓላ ተማለው ስለዚህ ሁሉ ግዜ ተማቦታትና ድሉ ወኸማሲ ኩሉ ዓበይት መጽሐፍቶም ምናልባት እዚ መጽሐፍት ካብ ናቅፋና ምናቅፋ ዓብ መጽሐፍ መስለኩም ሆው ካውን ለዓል ግን ቢወቶም ድሉ ወቦታትና ትዝዛረቦ እንድሕርን ፈልጥ ኮይና እቲ ሳቶም ደሐስቦ እንድሕርን ፈልጥ ኮይና ኩሉ ዛዓባ ቦናስ ብሓት ኤፍሬም ሰብ ዕብል ባዓሉ ተሰነደ ታሪክ ገና ኣሎ ሓንታ ሃገር ብምስጢር ክትሕዘሎ ተወዲያ ماني يا بي سبحات افريم ابي انت انت هاي ملكتنا انا من ملكته منغستي بعلو دصدقو حق له تبعرس درا بعلو حانت هاجرنا يغزا رسا مستير تزي حيزا بلا شايبو سلازي ماني انتاي كوينو انتاي غيرو سب نناتا تنتينا جغنا ابي له جغنا انتاي غبرالو كنت فلت نغرالو يلن من حيزو تم جغان حيزملو بعلو دصدقو بعلو دصدقو حقي نتو بعلو دصدقو حق سب كنت حدا لي خمسه خماي حدا لفلافي خمسه خماي حدا زي ربح كم زبات هنا كم زبات تبهال اب كم زبات حالو كم زبات مصا كم زبات غبر اذا دي ملكتنا ان كانوا سبع على تحق دقهم اي فكر لي نخمره هو جقنا هو جقنا طراي جنا يكوننا ابونا سبعات فلاسفا نفلاسفا بوخا فلاسفا ناتكون ولا كتكون كتكلالك صلاهت دمسكور له فلاسفا لنا ابونا هو تفلسفنا غير انتي تسو دبل كل فلسفنا ፍላስፋት ኮና ለካ ፖለቲካኛ ኮና ለካ ከምዚ ስዱብሎ ደንቆሮን ደንቆሮ ደንቆሮን ደንቆሮ ዚ ፖለቲካ ኮነን ድብሎ ሐቁ ንቁተሎም ንሕረዶም ንጨፍልቆም አይኮነን እሱ ሁሉ ግዜ ብርግአት እንደህር ንሕና ክንመስል ተኮይና ታሪክና እንታይ መስል ቅድም መንግስትና እንታይ መስል አተሐሳስቡ እንታይ ነው ይርቀደብ ሕጅ ከንታ ያለው ተሐሳስባት ወጉምባር ደቂየ መንዳይ ሞብዛዕባ ዝድዛረው ድሎ እቶም بملحس امبر بغبري كسرحو زيت ريام سبات بملحس رايكم ندير تريام بزعبه بحر تاع شيطان بحر من يتشيط امرسك نزارس تدميرنا انتي ما تيمد مار اسرا غدي تزارينا لي ناغ نزي يسمع حد حد غدي تكحو خو ليت ليت تكحو خو لك كتس الارم دي يسمع حسب كله اب بحري استشيطه وعلات كمزدو حيل بحرنا ايتيت يالو دو خمزل دو خمزل دو ديل ابي نايكون كاري خاي منكم اليكا اسك سند اقرب لي اسكي امصال لي قبطي يله من ذا إلو مو إلاتو إلو مو إلاتو كابنا عينهم
ንእዝንኹም ተኣምኑ ሰባት ብዙሓት ስለ ዘለኹም ኣነ ግን ብፍጥረተይ ንእዝነይ ሰሚዕ ኣይፈልጥኒ ንእዝነይ ኣሚነ ኣይፈልጥ ንዓይነ የድሪኣኒ ክሳብ ብዓይነይ ዘይረኣኹ ንእዝነይ ኣምኑኒ ክሰምዓሉ ኽእል ግን ክኣምኑን ኣይክልኒ ኣ ብዓይነይ እንድሕር ዘይረኣኹ ብዓይነይ ክኣምን ኣለኒ ስለዚ ኩሉ ግዜ እዚ ናይ ወረ እዚ ናይ በለካ ዝኸዓካ እዚ ኣካይዳ መንግስትኻ ምዝንጋዕ ወይ ኣካይዳ ዝረሳዕናዮ ንመስል ምርሳዕ ግን ንገዛ ርእሱ ቁሩብ ምልስ እንተንብል ኣብ ሂወትና ኣብ ሂወትና መን ኢና እንተንፈልጥ ደቂ መን ምኳንና መፈለጥና ንሕና ደቂ ታሪክ ኢና ሰነድ ኢና ንሕና ኩሉ ነብስና ቅርሲ ቅርሲ ዝኾኑ ቦታት ግን ኣለውና ቅርሲ ዝኾነ ኣዴታት ኣለዋና ኣዲ ዓሰርተ ዓሰርተ ዝኸፈለት ኣደላ ኣዲ ዓሰርተ ዘይኮነስ ታመኻን እውን ወዲ ሓብታ ከፍ ኢለ እዚ ከምዚ ዝመሰለ ህዝቢ ከምዚ ዝመሰለ መንግስቲ ከዓ ኣለዎ እዚ መንግስቲ እንታይ እዩ ብተግባር ዝሰርሕ እምበር ብተግባር ስቂሉ ዘይኮነ ብልፍልፍ ኣይኮነን እዚ ኩሉ ክንደይ ዲጋታት ኣለና ልዕሊ 300 ገለን ዲጋ ኣለና ኣብ ኤርትራ ጥራይ ተዓበይቲ 4-5 ካልእ ግድፉ ክንደይ ራህያታት መንግስቲ ኤርትራ ሰራሕ ኣለ ኮይሉ ተዛሪቡ ሪኢኹም ትፈልጡ ንሕና ከምዚ ጌርና ክዚ ባጀት ኣውፂና ከምዚ ንገብር ኣለና ከምዚ በልፂግና ሪኢኹም ትፈልጡ ሰሚዕኹም ትፈልጡ ዋይ ደኣ ንዕኡ ከምኡ እናሰርሐ ከለና ዳ ደይተዛረበ ደይ ንብል ኣብ ውሽጢ ሃገር ዘሎ ድስራሕ ክማን ምስተሰርሐ ምስተመረቐ ኢኻ ትሪኦ መንግስቲ ኤርትራ ከዓ ተግባራዊ እምበሪ ሲሉ መላሓሳዊ ይኮነን ኣብነታዊ መራሒ እምበር ደንቆሮ መራሒ ኣይኮነን መንግስቲ ኤርትራ ፍላስፋ መራሒ እምበር ደንቆሮ ናይ ፖለቲካ ኣይከይድ ንመንግስቲ ኤርትራ ወላ ተመኣዘዝቲ ግንባርናትና ናይ ሳይነስ ፍላስፋ እያ ከመይ ኢልና ንድሕሪኢልና ኣተሓዛ ምሩኻት ህዝባ ግንባር ልዕሊ ዓለም ይፈልጥ ንክቆትሎ ድመፀ የቀባጥረሉ ንክቆትሎ ድመፀ ይኸድኖ ንቆትሎ ድመፀ ይምግቦ ንቆትሎ ድመፀ የምህሮ ንቆትሎ ድመፀ ማሪቁ ከዲኑ ምሂሩ ቋንቋ ካሰዶ ንዓዱ እዚ ፍልስፍና እዩ ድመፀካ ምቕታል ኣይኮነን ሰለስተ ግዜ ኣርባዕተ ግዜ ዝተማሃሩ ከለዉ እዞም ሕጂ ዝዛረቡ ዘለዉ ንሕና ኮ ጨፍሊቕናዮም ንሕና ኮ ከምዝቀትና እዚኦም ደንቆሮ እዮም ከምዚ ዝስ ድብሎ ደንቆሮን ደንቆሮ ፖለቲካ ኣይኮነን እዚ ተተሳዒሩ ስዕረ ትኸኣምን ኣሎ ስለዚ በዓልና ኩሉ ግዜ እቲ ሕገ መንግስትና እንተፈለጥናዮ ዓቕምና ፅቡቅ እዩ እንታይ ይመስል ሕገ መንግስትናትና እንታይ ይመስል ኣካይዳ መንግስትና እንታይ ይመስል ስነ ሓሳብ መንግስትና ብመስሎ ንፈልጥ ኢና ምስለኒ ኣነ ከመይ ገይረ ከም ዳዓበኩ ፈልጥ እየ እቶም ኣብ ኤርትራ ዝዓበና ከምዚ ዝበሎ ዓንቲ ወይ ብፃይና መለስ 80 ዓመተ ምህረት መፅኢካ 40 ዓመት 50 ዓመት ኣብ ምቋም ኣለካ ንመን ኢካ ትፈልጥ ንዓካ ደይ ፈለጥካ ነብስካ ትቀይሮ መንግስቲ ኣሎ ካበይ ድመፀ መንግስቲ መን ትቀይረኩ ንስካ ደይ ተቀየርካ ቅድም ሰብኮ ቅድም ነብሱ ቅይር ኣሎ ሰብኮ ተሓሳስብ ቅድም ክቅይር ኣሎ ሰብኮ ንቅድም ንዕምዕብል ክኸውን ኣሎ ንሕብረተሰቡ ከማዕብልቲ ኮይኑ ሰብኮ ምሁር ክኸውን ኣሎ ቅድም ንርእሲኡ ነቲ ሕብረተሰብ ክምህርቲ ኮይኑ ትምህርቲ ክላስ ከይድካ ምምሃር ጥራይ ኣይኮነን ክላስ ከይድካ ምምሃር ኣይኮነ ናይ ገዛ ርሳ ካብ ሽግራትካ ንሕጂ ኩላ ናብ ዲያስፖራ ተሰዲድና እንታይ ተማሂርናስ ክንበል ካብዚኦም ፀዓዱስ እንታይ ተማሂርና ዝተምሃርናዮ ነገር ክህሉ ኣለዎ እንድሕር ምሁራት ኮይና ካብቲ ሶም ንዓና ኣተሓዛ ዝጥቀምልና ንምንታይ ሜላ እዩ እንታይ እንታይ ገይሮም ንህዝቦም ኣመሓድሩ እንታይ እንታይ ኣለዎም ህዝብን መንግስቲ እንታይ ይርክብ ኣለዎ እንታይ ከፍልለይ ኣለዎ ብከመይ ከዮም ዝነብሩ ዘለዎ እዚ ኮ ትምህርቲ እዩ ንገዛ ርሱ ንእግረ መገድካ ኣብ ሓደ ጎቦ ኮፍ ኢልካ ክትርኢ ፅቡቅ ኣማዓዲካ ኮ ብዛዕባ ክትመራመር ኣለካ ስለዚ ኩሉ እዚ እንድሕር ክንፈልጥ ኮይና ንሕና ቅድም ሽዑ እንታይ ንገብር ኣብቲ ህዝቢ ዘሎ ኣብቲ መንግስቲ ዘሎ ከምዚ ጎዲልና ከምዚ ደሊና ትብል ትኸውን ዝባ ግንባር ዘይተዛረበ ዝባ ግንባር ከምዝዘይበለ ዝባ ግንባር ከምዝዘይገበረ ዝባ ግንባር ከምዝዘይገበረ መንግስቲ ኢትዮጵያ ከምዝተዛሪቡ መንግስቲ ኢትዮጵያ ከምዝተዛሪቡ ንኣብነት ሓንቲ ነገረኩም ሓንቲ መርከብ ናይ መቐለ ትበሃል ኣብ ኢትዮጵያ ጨረታ ናይ ብሻት ዓዊታ ገይ ተበገሰት ከላ 4 ሚልዮን 5 ሚልዮን ኣታውልዋ ኢሎም ተዛሪቦም ክትጥሕል ድ ኣይተፈልጠን ከክሰራ ድዩ ትመገዲ ኣይፈለጠትን ክትኣቱ ድ ኣይፈለጠን ክትፅዕን ድ ኣይፈለጠን ገና ከይተበገሰት ከምኡ ክንከም ዘለኹም ናቶም ይሱ ንኩሉ ሚድያ ኣብዚ ዩቱብ እተው ናይ ልፍለፍቲ ናይ ዘረባ እምበር ናይ ቁም ነገር ደይኮኑ ምዃኑ ክትፈልጡ እንተደሊኹም ኣብ ዩቱብ እተው በጀካ ናይ ኢትዮጵያ ናይ ካልእ ሃገር ኣይትረኽቡን እዩ ስለምንታይ ካልእ ኣብ ምስራሕም ዘሎ ኢትዮጵያ ኸ ኣብ ምልፍላፍ ኣብ በለካ ዝኸዓካ ሓደ ፖለቲከኛ ክኸውን ደሊ ተዓዲሙ መፅእ ፅብቕቲ ሳላተ ኩነለጅ ኣሎ ዘይተኣደነ ገንዘብ ንዓ ናምፅኢኻ ኮፍ ኣቢልካ ትዕድሞ ሄኖግ ሓደ ናይ ፖለቲካ ሰቢልካ ምፅኢኻ ሄኖግ ብዛዕባ ትንተና እንታይ ኣለካ ኣነ ዳ ንሻዕብያ ስዒረ የለ ንሻዕብያ ከምዚ ገይር ፅባሕ ከምዚ ክንገብርና ሃብቲምና እንዲና ከምዚ ገርና ክስተኮ ክጠፍ እየ ክስተኮ ክነጥፎ ኢና እዚ ድ ፖለቲካ ኣይኮነን ሃገር ኣብ ምህናፅ እምበር ሃገር ኣብ ምልፍላፍ ሃይ ኣይኮነን ሓይሊ ንዓደቕሞ እዚ ናይ ኢትዮጵያ ዩቱብ እተው ኩሉ ምልፍላፍ ኣብ ዕዳጋ ምሻጥ ኣብ ዩቱብ ምሻጥ ኣብ ረብሓ ሳብስክራይብ ግበሮ ሳብስክራይብ ንክንደይ ደንቆሮ ሳብስክራይብ ክንገብር ንክንደይ ፅሉል ሳብስክራይብ ክንገብር
نخنضيع حموم الناس سبسكرايب نقبر ندحر يوم انا جزار سم حمام سبات كحمم مشاتي سبسكرايب غور ليت بلاك لفلافي سبسكرايب غور ليت بلاك حدا سقولو سرا سبسكرايب غور ليت بلاك اسري كون نتل نايت بك مزيوم كن وادا در ندحر دل سكونكا وامر خافتش اكيدا من قصار يكونكا اكيدا هان تفلط عليك ابز عالم كله سبسللك فليا لوغنا يودس كنداي كاميتي صلل انا صلل كون يم جميلا كنداي كاميتي كن فللي كلونا لو مرمي ذا كاميتي بحسب كويل بوطاتنا مرحتنا كو غاغو يخول دك سبات كن كنداي غاغو ين حنفل دنا حب صبقوم غيغوم ندحر تبزح كوين نعنوات يدمر حي كونن كن كوم بوطاتنا كاب غيغوم صبقوم سلاز بزحنا صبقوم صعب لنا نتا غيغا حالنا كندفن لنا كم زابونا سبحات افرم داب غزانا حبعنا كنطر لنا غزانا منين انا هو قوام التكبر صبق مملكات دوب يتكبر صبق ناين دامن مملكات دوب يسكحجي تنكم إلهم تقوامتين أدلس من دا حتى دلو وذا قولي الله تحت تتعلقهم إلى حد تايدن قيسة هلنا نعنا توصى أخبت دلاته قوال بعد ما تبال قوال حد النا بعد ما تبال توصى أسكسة توصى أسا بزعبا مملكات دوب نقدم نمنقس إريت رايدي ملكات معاس بنتاي وخمي معاسي انتاي دليو أدونجيو وانا لو نصراحة تاريخ تاريخ هاي تمهراني خان نصراحة جقننا جقننا تايت مهراني خان نصراحة مستير عقاب مستير مستير هاي تمهراني خان امنتنا امنت الزبا وقمبار ناين نفس وقف امنت سبكو حيلو امنتكو نحلو نوخ كعقبولو زخيل امنت كلو لو امنت ناين مدحن زابير تخوين ويا الله تخوين امنت كلو وقالو نقول نقول مقيار هاي مانو تصادق اي قبرة كان كتفلت قدلنا لومي أرثوذكس أن صباح خاتلف أن صباح جهوبات أن دحريك أنت أن دحريو خلق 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 خنديلو السيكون صادق بجبرك تايدا إمنتك أدحانتك أخذ لحركونك أبتاد الله خير إمن نحن قا إمنت زبوا جنبار زي بقول إرثا وقال له دحركوين وحنقول فتش من يتزبوا جنبار قدم نفلطه زبوا جنبار صراحة تاريخي زبوا جنبار عقل مستري زبوا جنبار عقل مسندي ناي نفس وقف تغادل حزب وغمبار تسوالن سنكولن سند حجدا تودب ابي بفحم اندا صحافه كله ابي بشاركول اندا صحافه كله اب كوحي مسجد دي بل كله نزي حجدا تو مري حزب وغمبار عالم دي تفلط تاريخ كويدلن عالم دي تسند تاريخ دي سند حزب وغمبار عالم دي تفلط مستير مستير دلو حزب وغمبار نزي كابز توليت كا عند تحبن كنت مرة لو دقفت قدسي حجسي كحنق الحنق لتي إلا تي تبيع إلوا مستن حقوس دو إلوا تحرد تحرد أمتاي حنق الحنق لتي ناتم لذي أب تاريخ مسرح كل قزية جابان إلا تو أمريكا إلوا ويان إلوا ولا أبي إلوا ولا ملسكم إلوا دبها النقرة يسرحن نحنا خنمثل إمبر نقور بيتنا خنمثل عقمن بقعتنا يبلنا تبيع سماي تكس فلاسة سريحة تسرح نحنا خا سماي تكسنا أمرا وقوما دولو حبرة تسر نحنس السوم كندانا خونو أيكونون سلمنتاي قاتلو سلمنتاي دينك قاتلاو يلكم ملوس حبرت حسب نغزارو سو ايتي بلاصو تنصاد بال استهانص حبرت حسب نحناين هايمانوت بوليتيكا زدوغل دغلا بيرتا يل داخل لا سوشيال ميديا في لايف دياسبورا تلفلف زلا ابيرتا خوم يل نار صراحه الحمد لله كلهم ابوتاتنا قداد قدان تخدينهم تحدن ديغا خيت تحدن منكل خال خيت تحدن دفع خيت تحدن جردين خيت تحدن عندنا الى تلك تخوين الى تقاو يوم غيا مدلو ننتاي مخناتو حجيت ولد الله هاجر نممعبال ابويلو زوا غمبار ناتنت كاب دمت اسمرا ياتون سغاجي اسمرا اندي حجي ترجع عرده قال لهم لي يلو زوا غمبار جنا بيلو اب ساحل الله ابيلو اب تبع اغنت تدربيد نبر حبرت حسب اب تصري ماي ديبل حبرت حسب اب تمرت ديبل حبرت حسب اب تمرخبي موقع عز ديبل حبرت حسب اب تمرخبناي تكنولوجي تليفون خن قال الكتريك ديبل حسب او يدل من مست زوا غمبار اتي حيال سناورا قومه دبحال حبرت حسب ويكا حيال ما حبر او فتحت نقص هاجر كن بلتقي نازي تودب زي تفلسفنا ناتو ابو ناس بحات افريم سنتايو حاده ولد صحنت جزي تاريخ صرحلو حنت جزي تاريخ صرحنا عين صرحنا نتد صرحنا يا تاريخ عنو كن قدم كن حلم بر كعرف دي دله سب يلم كوي كعرف دي دله سب يلم معرفنا كوي لمن كن بعد احنا عندنا احنا عندنا تم ولدو تم بزعبا دلن دي لن زار بزعبا دخون اندي يكون نلفلف احنا كوي حقوم يوم كوبتات ناس قاعد يدرقف كله سلطات دي ركوبو دو كمزو دي ركوبو نمن كركوبو نزوم غزا غزا كمزو واري سبيت نلفلف نزوم عمرونا دي صحاتنا لنك لنك اينو نو زواغنبار كركوبو تدليكو دهانو صولدو قوالو
معاسه هو معاسه ركبه كفلت معراف ندحر دلي نادن ناي ربحا ديكون مرحنة تزوى قمبار ناي ربحا ديكون ولد خا خلو اللو من تربحا حقر تسديد خي أهل خا ممهنة تا بولوتيكا هنزو بنا سبحا تفرين لو ممهنة تا بولوتيكا خاتكا كمزو دي قورو كمزو دي سرحو كمزو دي زاربو أم مسرحن أم مزرابن بوب بين خلطر استاتي أم مسرح اللو بوتاتنا أم مزراب قني اللو سلازو نفلطو دو ودزنگا عنا نمسل من قسنا هنفلطو قر عقمن قيلتن كلونا اللو أم من قسنا ها أمنت كلونا امنت ناي نفس وقف ارتراوي امنت ناي نفس وقف دوخونا زيغا ارتراو مالتي امنت ام منغستو خلولو اينا ايت منغستو خنفلط لنا عصر تقول عقودي في الدفاع ده حدري مرحنا تزوا قنبار مرحنا تزوا قنبار بزي دومو سقع جد قادل اندو سوا اندل طعيمة قبيب هالي عدي فلت صبق قدان دي فلت اما دي ولو زيت مرحنا تزوا قنبار اب عالم كم تتركب اوي كترخبو تقام اقيمهم دخوتو تماشاشي تم دخوتو خرباتا قيرم دخوتو اللوناتنا يلوناكم ديفولت وخينم غنايكون قد مسبم دو معبل السبي اكم اغنيلو صوري كده ان كان نسرح اسكاي تغني هاكو باتاتنا اكو هم يمطم صوري كده ان دولم نبات كريستيان مسجد تراح يزم دغم نسرح يزم هاكو دي صوري كده مزاوري صوري كده ان غني بلونا باتات نمهناتو تزاويرو ما يفلطني نمزوارون غزي بلوم ابي كركول افسرح يمدل كل غزي كابي اخم صواتا تعي تقدا ابي كزاور لا معاس دزاور لو عد من تعنا نحبب غير نحنا خان زين الزارو بدلنا نزا اكايدا منغسنا بزنگ عنا ينمسل دبل زنگ عنا يلنا طقلا فلايتم نلفلف نزارب مما خانيتا بوليتيكا نتقم كمز دي تزاربه كمز دي بله كمز دي حسبه كمز دي غبره زبوا غمبار ام مسرح بتكبر ده امبر ام لفلاف يلن ام سوشيال ميديا دي صحافه دي تزارب يلن ابزي يوتيوب موتو كل غزي ندحريقهم نايزوم دلفلفو هاجر دي هانصو هاجر دوفرسو ننحل حديم دقاتالو بسيف دقرارصو ناتم طراق صنعكو نايزوم غربيتنا لذي نايزي خبزنا بزغما نحنا بديجيتال تغيرا حذيب سايناي بديجيتال كتغيريات والكوسك حنقك هاي قتلك هاي لنا حدا اسمه هنا غركم دي دلب سايناي لذي كل غزي انتايو بديجيتال هاجرت محضر الله انت لو خاصي يلا من ياتا ديجيتال انتايو ترغمان تايو كميو لذي قرب انا ها تي نزارو بوكن فلطو لنا مرحتنا هاكم اهلو لو يلونمو هاكايده منغستنا زنگعنا نمسل دبل ارسنا completely ayin zangayo kun zungu khaybna imnatna imnat izwa gumbar konallo imnatna ha am misrah tarikh imbar am mifras tarikh khone yebulu am maqab tarikh imbar am liflaf khone yebulu ab gibr misrah imbar bibelakal khakal sirra hager nhnas hager nellem selezi ihna khnebir ndhirkoyna tagbarawyan hidhid kinkababara lana hidhid kinfaqara lana ihna manina ha khnfelit alana ay nafsu kafir raw khayzi izi mirchana dekon hichana kinkababarin kinfaqaqarin nay kam gibri كاب قبر خا كل غزي دركب مخصب من برك سرايل كاب بلكا لخا عكا كنتن قطب علينا منغستنا بحجون كزاربيو كلفلفي بدا امن دولو بيچا يبولو قيح طفنا قبولو دحند خونه لوموس بولو بلح كاب زباو گنبار خونه يكون كمزيد يتلفلفه كمزيد يتزاربي لتصوتلو غزو عطي تراك دقس يدلو انكو مرچوسا غزها عطي عام دقس زباو گنبار امسرح امبر املفلاف يلا اب تكبار امبر اماس ميديا خدكا هو مبال يلا ስለዚህ አፍቲ ዩቲዩብ እንድሕራአተኩ ንገዛርስኩን ከጨንቀኩም ይዴ ለናትና ጻንሐኩም ይግል ዘዋጉምባራኩም ይለና አፍቲ ባይታ ኸይድና ገነረ ጻንሐና ተንካሉኩም ድብሉ ባይታ አለው ብጎዞ መድ ተሐራረዲዮ ስለዚህ አበ ቴሌቪዥን አይ ጽብቅ ተገዲነ ጽብቅ አምሲለ ገለ ክትሪኑ ትቆሉ ይሁን አፍቲ ውስጥ ባይታ ገዛ ይተልግና ነይ ፈል ስለዚህ ቀድሞ ሁሉ ነገር እንታይ ግን ተግባራው ያንሆን ሰራህትን ሆን በለካለ ከአካ አይንፍቶ አካይዳ መንግስትና ንፍለት أكايدا من قسنا خاهم زنقعني أنا مسلمو أين زنقعي دبل هذا من دمتالني صني لكم تسمعوني أزي مسجنكم أزي أخبركم سلزي نايرو مشت برغرامنا مدبنا مدبدك حدا لبي بزي كزا زميو سلزي كل قزي خمتن حنا نبلو كبرن موغوسن نسمع راتنا خنبل كلنا ترقم ألو كم درف سقينا نحلفو كم حنقل حنقري تشلك حلفا يبان كبرن موغوسن نسمع راتنا زخبر نسمع راتنا زو موغوس نسمع راتنا اوشت هجرناتنا خللو افقرناتنا خللو ابز سب دقونه تحريد ارتراخ تصنحلو ابز قال ابزي قد ابز ارتراخ تصنحلو سلازي كبرن موغوسن سمعاتاتنا تخبرن كو موغوسن تخينها سدرا سمعاتاتن دق سمعاتاتنا ام لايكا ليتن قطر كونالو حدا ديتك معفاف حدا ود سوق حزالو حنت غا سوق حزالو بهم هم كيدالو وي سدرا سوق حزالو ازي حجي حدا خاب تخبرن موغوسن سمعاتاتنا دبلي سنقولاتنا منا سماعاتنا نبل كل جزئ الكامل لا هايكون سون كبل عدو وي كبل عدو بخي
ክበልዑ ክድቅሱ ድእዩ ዓይኒ ዝነበሮም ዓይኒ ይብሎም እግሪ ዝነበሮም እግሪ ዘይብሎም ኣለውና ንዕኦም ከዓ ደቂ ክወልዱ ክዝሙድ እንድሕር ኮይኖም ሓገዝ ከዓ ኣይፈለየና ስለዚ ከምዚ እንተገበርና ኢና ትርጉም ነልብሶሞ ክብርን መጎስን ንጀጋኑ ሰማዕታትና ስንኩላትና ውን ምናዓ ሰማዕታትና እሞ ንዕኦም ከዓ ክብርን መሳን ሓበነ ነሰማዕ እዮም ወትሩ ዓወት ንህዝብን መንግስትን ኤርትራ ሓንቲ ሙዚቃ ከጋብዘኩም እየ ኣትሕት ኣቢለ ፅኒንኩም ዝሰማዕኹምኒ ኣዝየ የመስግነኩም ኣዝየ የኽብረኩም ሕራይ እምበዓር ሓንቲ ሙዚቃ ከጋብዘኩም እየ ሙዚቃ ከኣስኩም ኣይትፈልጥዋን ኢኹም ኣራ ምዛሕጂ ዘላ ኹናት ረክበልኩም ኣነ ኣበይ ድጀይ Thank you.
I'm gonna go to the hospital.